ودا جميرة درو اسكذا بنكبر سنايك خول طعمي معارك فسس تسمي بهجين عن لومي بهجين قادة سلا شنقيدة تنفس سلا ربا يا زلا فوق ردي سماي ولا ذي العلاي تجاوب ردي تحتاي سلام للي سدري سلام كله وقل سناي من العالم لا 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 يا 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 ما كراي ودي مفتاح رخبلا ولا يروح وان حد مع الدلا زقصل دزاتينا أتو عبد الرحمن سيد أبو هاشم يخون أبو هاشم كاب عباي بريطانيا يو كمتي تفلتو تتابعي سبعة مسلاتن تنتاني بوليتيكا أرنا أفريقيا يو أوشتن أرنا وشتن نيدجن مدرخاتن ميدياتاتن دما بزهبوه ودعوي تنتناتات يو زيادة زفلت أبو هاشم أم محتران هادن ناي كوميونيتي ناي نوح عمتات ناي سرح تموكرو زلو خينو أبزي جزيزي أب المنار مسلم كالتشرال هيريتيج سنتر كتما لندن كم أكيد سرح كوينو يقلقلالو مالتي سلازي كباب 10 دقيقين زلو أخا أبو هاشم زيادة قرب كلتا 3 دقيقون كنوسخ مخلينا مالتي سأتناي موداتا 3 دقيق حبرك هيك أني مودن مالتي مايك نبخا تفضل أستاذ شكرا يعني لي أنا كو بطعم دسي زبلاني ناي حونا دكتور مانيال مدرسة مع كله درجة أيودي يزبل مالت معناته أبتمكرو تموركيسو أبناتو دحربايتان كالسن تموركيسو سلزارو بطعم مهارة يكون يزرخبو سلازي أيوش ناتي قد نعو كهو مهتس بلنيرو زخون وينو تنستهب سوابتني أرستي بزعبا كميت كلاخلن الأولى من تحجر زبليو بحصر كل النزبالة ملك كغربا كفتني بطن وسنات دقائق كمان كي حلفوا بسلسة ملك عزرة الأولى من حدا حجر كلاخل اللي تخونكا مجمريا تي الأولويات كبهال كله الأولويات ناي حجر راح زي كنا حجر مس حزبية أساسي كاي ذرة سلازي حجر بزي حزبي ويكا حزبي بزي حجر يلن سلازي الأولويات بزعبال الأولويات كنزار كلنا الأولويات ناي حزبنا ناي حجرن التعميرنا بحدينا مريون والتي بسلسة ملكيتات كا كتكلا غلو تخل تيك دماي ملكي وتي زبيتاوي تجبرو سراحن محدران وسان ترالو أب مكلخال أب معتب أي الأولى ونتني حدا حجر إذا نجزارسو أب سلست يمكال مالتي كداماي تي تكلاو محدرة بهزبي استمرسه نهزبي زجلجل تكالات زلوا حجر كونكولو وحسناي الأولى ونت يخون مالتي كلاي بغض طبقة نفسون عقمون زدل حجر كونكولو كل جزء نلو لو نتي حجزيو بتميتن بريديتن زردا عند حركوين حدا هجر نلو لو نتو كومبرومايز جبروي كيف تو كله مالتي معناته دركن نحرالو تميتن نحرالو كتحجز على كاب قدامه وحيلتات ماكيو إذا حجزات زي قاليو زي قالك مخنات مسكا خليو قاليو ها مسكت مخنات مسكا خليو سلازم تلو لونك أب ناي كومبرومايز كناتات كتوكا خليو إزتي كلايو كنا بتقدماي نازلنا كنا بتقدماي سلسلة مغلله سلازي كنت بهو عقم ناي حجر أقداسي ترى له أب مكل خال ناي لونات يكون معكب لونات ناي حد حجر سلساي بوع زخونها ناي مكل خال حيل خلوا كارلو معناته عالم كتنبر نحرقين كان ناي جدا بوع زخونة ناي مكل خال عامي أقداسي أبي إرترا نابنت تكل سراويت ناي مكل خال بقصر زي كونه بعينته يكرر زلوه بحلايا عنه مغنياته كم وحد حزبي مثلا أمايت الشحات وتدراتنا إذا عسكرك صبوا صراحة تسرح اللقاء وكان حجرت كلاقة اللقاء ما لتها يكونان
ምክንያቱ እቲ መንእሰይ ኣብ ዕስክርና ዝጠፍእ ዘሎ ግዜውን ዋኒኑን ነቲ ቁጠባውን ይሓስዮ እዩ ነቲ ቁጠባ እንድሕር ሓሲቡ ከዓ እቲ ዝድለ ዘሎ ምክልኻል እንተናይ ወታደራዊ ይኹን እንተናይ ካልእ ትካላውን ካልእን ይበኩር ማለት እዩ ስለዚ ሓያል ዝኾነ ወታደራዊ ዓቕሚ ክህልዎ ኣለዎ እታ ሃገር እዚ ክበሃል ከሎ ብዓይነቱ ብትምህርቱ ብኣፍልጡ ብናይ ቴክኖሎጂ ኣሰራርሓን ዓቕሙን ሓይሊ ዘለዎ ብፍላይ ከዓ ኣብ ሓይሊ ባሕሪ ዝተመርኮሰ ኣብነት ካብ ባሕሪ ኮንካ ክትገብሮ ትኽእል ነቲ ባሕርታት ይኹን ኣብሎ ዘሎ ፀጋታት ናይ ምክልኻል ብኡ ዝመፅእ ቁጠባዊ ስጋታትን ካልእን ከዓ ናይ ምክልኻል ዓቕሚ ከተጥሪ ኣገዳሲ እዩ ኣብኡ እውን ኮንካ ብሸነኽ ብኣፍሪካ ሸነኽ መፀካ ዝኽእል ዝኾነ ዓይነት መጥቃዕቲ ክትከላኸል እውን ትኽእል ኢኻ ምክንያቱ ኣብ መንጎ ባሕርን ኣብ መንጎ ዶብ ንኣብነት ናይ ኢትዮጵያን ዘሎ ብዙሕ ነዊሕ ኣይኮነን ስለዚ እቲ ብፍላይ ብሸነኽ ደንካልያ ወይ ከዓ ደቡብ ቀይሕ ባሕሪ ዘሎ ከባቢታት ፅብብ ስለ ዝበለ ኣብኡ ንዑ ክትከላኸል ልኡላውነት ናትካ ኣብኡ ክትከላኸል እንድሕር ኮንካ ናይ ግድን ሓይሊ ባሕሪ ኣብቲ ከባቢቲ ሓያል ዝኾነ ሓይሊ ባሕሪ ከድልየካ እዩ ማለት እዩ ካልእ እቲ ኣጠቓቕማ ናይ ዘሎ ሕጂ ቴክኖሎጂ ናይ ኣየርን ናይ ድሮንን ናይ ካልእን ንዑ ከስርሕ ዝኽእል ኣፍልጦን ዓቕሚ ናይ ሰብ ከዓ የድልየካ ማለት እዩ ሙሱ ከዓ እቲ ናይ እግረኛ ዝበሃል ምናልባዞም ናይ ወታደራዊ ኣፋፍማ ዘለኩም ተንቀሳቐሲ ዝኾነ ሞባይል ዝኾነ ሓይሊ ብቕዓት ዘለዎ ትሬኒን ይኹን ብኩሉ ሙሉእ ግን ተንቀሳቐስኻ ዝኾነ ሞር ሞባይል ዝኾነ የድልየካ ማለት እዩ ሙሱ ተኣሳሲርካ እቲ ዕቑር ሓይሊ ዝበሃል ከዓ ከም ዕቑር ሓይሊ ክህልወካ ፅቡቕ እዩ ኩለን ንኣሽቱ ሃገራት ከም በዓል ስዊዘርላንድ እስራኤል ካልኦትን ከምኡ እየን ዝገብራ እቲ ሓይለን ኣብ ቴክኖሎጂን ኣብ ካልእን ብጣዕሚ ሓያልን ሙሉእን ኮይኑ ኣብ ናይ ስለያ ኣብ ናይ ሓበሬታ ምካብን ካልእን ግን ተንቀሳቐስኻ ዝኾነ ሓይልታት ይህልዎም ማለት እዩ ኣብ ርእሲኡ ከዓ እቲ ዕቑር ሓይሊ ማለት እዚ ናይ ሳዋ ኣገልግሎትን ካልእን ዝበሃል ንዑ ኣመሓይሽካ ሕግን ጥርዝናት ሒዝካ ከም ዝቕፅል ጌርካ ሽዑ እቲ መንእሰይ ኣብኡ ዝቐስሞ ወታደራዊ ዓቕምን ካልእን ቀሲሙ ናብ ናብሩን ናብ ስርሑን ይምለስ ድሓር ኣብ ዝተፈላለየ እዋናት ናይ ዓመት ከዓ ንክንደይ ሰሙናት ዝኾኑ እንዳተመለሰ ኣገልግሎት ሂቡ ዝምለሰሉ ኩነታት ትፈጥር ብከምዚ ዓይነት ሕጂ እቲ ልኡላውነት ናይ ሓደ ሃገር ክትከላኸለሉ ትኽእል ማለት እዩ እዚ እቲ ቀዳማይ እቲ ባዕላዊ ዝበልኩ ማለት እዩ እቲ ዘቤታዊ ክትገብሮ ዘለካ ስራሕ ማለት እዩ ኣብ ሰለስተ መቂለ ተዛሪበለና እቲ ካልኣይ ከዓ እንታይ እቲ ዞባዊ ዘለካ ርክብ ንኣብነት መብዛሕተን ንኣሽቱ ሃገራት ድኻ ሃገራት ናይ ኣፍሪካ ይኹን ናይ ኣስያን ናይ ካልእን ክራፀሞ ዘሕልፎ ግዜአንን ባጀተንን ምስተን ዓበይቲ ሃገራት ኣይኮነን ብዘይገድስ ሕጂ ጃንዳ ዋሽንተን ዶ ጃንታ ፃዕዳ ገዛ ገለ ዝብለና ዘሎ ክንዱ ዝኸውን ዓቕሚ ስለ ዘለዎ ይኮነን ስለዚ እቲ ረፅሚ ናትካ ኩሉ ግዜ ኣብቲ ዞባኻ ኣብቲ ከባቢኻ እዩ ስለዚ ኣብኡ ትገብሮ ዝኾነ ዓይነት ዘይቁኑዕ ፖሊሲታት ትኽተሎ ሳዕቤናት ክኸትለልካ ይኽእል እዩ ነቲ ልኡላውነትካ ይኹን ነቲ ዕቃበ ናይ ልኡላውነት ስለዚ ኣብ ዞባዊ ፖሊሲታት ኣብቲ ናትካ ዘለካ ኣብቲ ቀጠና ዘሎ ፖሊሲ ናይ ብሓቂ ሓደ ንምትእማን ዝፈጥር ክኸውን ፅቡቕ እዩ ምክንያቱ ኣብ ውግእን ወረ ውግእን ክትነብር ኩሉ ግዜ ሓሳይ እዩ ወላ ኣብ ሓደ ኩናት ተዓወት ወላ ኣብ ሓደ ውግእ ተዓወት ግን ኩሉ ግዜ ምስ ዓብይ ሓስያ እዩ ዝመፅእ እቲ ዓወት ንገዛ ርሱ እንተተሰዓርካ ከዓ ዝኸፍአ ሓስያኻ ዝዓመቐ ይኸውን ማለት እዩ ካብኡ ሓሊፍካ ከዓ እቲ ንሕና ንዛረበሉ ዘለና ዶባት ኣብቲ ዞባና ወይ ከዓ ኣብቲ ጎደቦና ዘሎ ንሕና ዝሓንፀፅናዮ ዶባት ኣይኮነን ብመግዛእቲ ዝተሓንፀፀ ዶባት እዩ ስለዚ ናቹራል ኣይኮነን ባህርያዊ ኣይኮነን ሕብረተሰብ ሓደ ኣብ ክልተ ዝተመቐለ ኣብ ሰለስተ ብኣርባዕተ ዝተመቐለ ከምኡታት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ምትእትታዋት ዘለዎ ዶባት ናይ ግድን እዩ እምነት ፈጢርካ ምሕዝነት ፈጢርካ ጥምረት ፈጢርካ ሓውነት ፈጢርካ ተመላላይ ዝኾነ ከዓ ናይ ቁጠባን ናይ ንግድን ፖሊሲታት ሓንፂዝካ ክትነብር ክትክእል እንድሕር ክኢልካ እዚ ዓብይ ዋሕስነት ንልኡላውነት ናይ ሃገርካ ይኸውን ማለት እዩ ምክንያቱ እቲ ካልእ እውን ብኣንፃሩ ከምኡ ዓይነት ስራሓት ከካይድ ስለ ዝኽእል ኣብ ከምኡ ጎደቦ እንድሕር ትነብር ኣለካ ረብሓ ኣለዎ ማለት እዩ ነቲ ናትካ ተደልዮ ናይ ውሽጣዊ
ፀጥታ ይኹን ናይ ውሽጣዊ ቁጠባዊ ምዕባለን ካልእን ኩሉ ይሕግዘካ ማለት እዩ ኣድላይ ተኮይኑካ ገሊ እንድሕር ይወጣወጡ ኮይኖም ነቲ ናትካ ልኡላውነት ክህገሱን ናትካ ልኡላውነት ከፍርሱን ንዑ ዝኣክልካ ዓቕምን ኣኽእሎን ይህልወካ ንክትምክቶ መኪትካ ጥራሕ ዘይኮነካ ንክትስዕሮን ኒውትራላይዝ ከዓ ንክትገብሮ ክተውፅኦ ካብ ስራሕ እውን ዘኽእለካ ዓቕሚ ይህልወካ ካብኡ ንላዕሊ ግን እቲ ዓቕሚ ክህሉ ከሎ ኩሉ ግዜ ንገዛእ ርእሱ ዲተረንት እዩ ዲተረንት ማለት እንታይ እዩ ሰብ ክፈልጥ ከሎ ዓቕሚ ከም ዘለካ ደፊሩ ኣብታ ማለት ክቆስቁሰካ ብውግእ ከእትወካ ኣይደልን እዩ ምክንያቱ ተእትዩካ ዋጋን እታ ውፅኢታን ኣቀዲሙ ክፈልጣ ስለ ዝኽእል ማለት እዩ ስለዚ ኣብቲ ጎደቦ ዘህልወና ኣብቲ ናይ ዞባዊ ፖሊሲታት ዘህሉ ናይ ኤርትራ ንሕውነትን ምሕዝነትን ንምትምላእን ዝዓለመ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ፅቡቅ እዩ ነዚ ከብቅዓካ ዝኽእል ከዓ እቲ ናይ ውሽጣዊ ዘቤታዊ ስራሕካ እንድሕር ሰሪሕካ ሽዑ ብኡ መገዲ ቢልካ ኣብኡ ተመርኪዝካ ረብሓታት ስትራቴጂካዊ ረብሓታትን ካልእ ረብሓታት ናይ ህዝብኻን ናይ ማለት ኩሉ ስትራቴጂካዊ ዝኾነ ናይ ነዊሕን ሓፂርን ኩሉ ኣመዛዚንካ ምስኡ ዝተመላለየ ፖሊሲ ኣብቲ ሪጅን ትኽተል እሞ ናብቲ ሪጅን ክህሉ ዝግብኦ ሰላምን ቅሳነትን ንዓብይ ኣስተዋፅኦ እሞ ከዓ ኣብ ናይ ዓለም ደረጃ ቁሩብ ከዓ ተራ ክህልወካ ምክንያቱ ሓንቲ ንእሽተይ ሃገር ከም ኤርትራ ትመስል ኮንካ ዝለፍለፍካ ተለፍሊፍካ ኣብ መጋባእያ ናይ ዓለም ድምፅኻ ክስማዕ ኣይክእልን እዩ ስለዚ ኣገዳሲ እዩ ኤርትራ ድምፃ ኣብ ዓለም ክስማዕ እንድሕር ኮይኑ ምስቶም ዘለዎ ኣሕዋታ ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያ ሶማልያ ጅቡቲ ኩሉ ግዜ ሸለሊለያ ዝሓልፍ ምክንያቱ ኣብዚ እዋን እዚ ልክዕ ካብ 1977 ናፅነታ ዝወሰደት ሃገር ትኹን ዳ እምበር ክሳብ ሕጂ ማዓስከር ናይ ፈረንሳይ ገዛኢት ሓይሊ ዝነበረት ናታ ኮይና እያ ፀኒሓ ካብኡ ሓሊፍካ ኣብዚ ዝሓለፈ ቁሩብ ዓመታት ከዓ ማዓስከራት ናይ ካልኦት ሓይልታት ኣሜሪካ ወሲኽካን ቻይናን ካልኦንን ኣለዋ ማለት እዩ ስለዚ ማዓስከር እያ ኣብዚ እዋን እዚ ሃገር ኢልካ ትዛረበላ ውን ብዙሕ የፀግመካ ግን ውዕሉ ሓዲሩ ጅቡቲ እውን ኣካል ናይቲ ከባቢ ስለ ዝኾነት ብፍላይ ከዓ ምስ ፈረንሳን ካልኦቶም ማዓስከራት ገይሮማ ዘለዎ ሓይልታት ምስኣቶም ተላዚብካን ተስተማሚዕካን ንጅቡቲ እውን ኣብዚ ጥምረት እዚ ዝሓቁፍ ዓይነት ስትራቴጂክ ሕንፅፅ ፅቡቅ እዩ ባህላየ ሱዳን እውን ከምኡ ደቡብን ሰሜንን ሱዳን ሓዊስካ እዚኣቶም ከዓ ናቶም ዘቤታዊ ዝኾነ ስራሓት ከድልዮም እዩ ከምቲ ኢትዮጵያውያን ሶማልን ካልኦን ዘድልዮም ንሳቶም በብወገኖም ዘቤታዊ ስራሓቶም ድሕር ገይሮም ሓደ ሓያል ዝኾነ ልዕሊ 150 ሚልዮን ዘለዎ ህዝቢ ክህልወካ ከሎ ንቅጦባዊ ሳሕቢ ይኹን ንትገብሮ ዲፕሎማስያዊ ስራሓት ኣብ መጋባእያታት ናይ ዓለም ፅቡቅ ተሰማዕነት ክህልወካ ክእል እዩ እዚ ከዓ ሓዲሽ ኣይኮነን ቀርኒ ኣፍሪካ ኢጋድ ኣሎ ንኣብነት ክምዕብል ዝኽእል ናብ ከምዚ ኩነታት ክኣቱ ዝኽእል ኣብነት ሕብረት ኣውሮፓዊ እንድሕር ሪኢኹሞ ብናእሹ ብውሕዳት ሃገራት ብውሕድ ውሱን ናይ ዕደናን ናይ ካልእን ዝጀመረ እዩ ሎሚ ኣብ ዓብይ ጥምረት በፂሑ ስለዚ ኣብቲ ከባቢ ከምኡ ዓይነት ጥምረት ክህሉሲ ባህርያዊ ፅቡቅ እዩ ጠቃሚ እዩ ተረባሓይ ኩሉ እቲ ህዝብታት እዩ ዝኸውን ማለት እዩ እቲ ሳልሳይ ከም መደምተምታ ነዛ ሕፅር ዝበለት መደረይ ከዓ እቲ ኣብ ዓለም ትገብሮ ክትፃወቶ ትደሊ ተራኹን ክትገብሮ ትደሊ ስራሓት ይኹን ካልእን ናይ ዓለም ሕጊ ዘኽበረ ክኸውን ኣገዳሲ እዩ ምክንያቱ ናይ ዓለም ሕጊ እንድሕር ጥሒዝካ ነቲ ልኡላውነትካ ኣብ ፀገም ተእትዎ ማለት እዩ ልክዕ ገሌኻትኩም ክትብሉ ትኽእሉ ኢኹም ኣይ ናይ ሕጊ ኢኻ ትዛረብ ዘለኻ መን ከሎ ዘኽብሮ በብሓይሉ እዩ ዝኸይድ ዘሎ ሃገራት ንህለንዶ ሩስያ እንታይ ትገብር ኣላ ኣብ ዩክራንያ ንህለንዶ ኣሜሪካ እንታይ ገይራ ኣብ ዕራቅ ኣብ ገለ ክበሃል ይከኣል እዩ ልክዕ እዚ ኩሉ ሓቂ እዩ ግን ስቲል ከዓ ከም ንእሽተይ ሃገር ንሕና ሩስያ ኣይኮናን ኣሜሪካ ኣይኮናን ስለዚ ብዝከኣል መጠን ሕጊ ናይ ዓለም ክነኽብር ክንፍትን ኣለና ንዑ ተዘይኽበርና እንታይ ዝኸውን እቲ ካልእ ነቲ ናትና ልኡላውነት ክፃባእ ዝደሊ ወይ ከዓ ዘይወሓጠሉ ንኸፍርሶ እውን ዕድል ትህቦ ኣለካ ማለት እዩ ወይ ከዓ ባብ ተርሕወሉ ኣለካ ማለት እዩ ስለዚ ካብ በዛ ኣንፃር ተላዒልካ ኣብቲ ናይ ኣብ ዓለም ዝግበር መጋባእያታት ኩሉ ግዜ ሕጊ ዘኽብር ክኸውን ፅቡቅ እዩ ካልእ ከዓ ኣብ ዘየድልየካ ረስሚ ምእታው ምስ ዓበይቲ ሃገራት ይኹን ምስቲ ናይቲ ከባቢ ሓያላት ሃገራት ዝበሃላ ከም በዓል ግብፂ ይኹን ከም በዓል ቱርኪ ኢራን ካልኦትን ምስኣተን እውን ኣብ ረስሚ ዘይምእታው ብዝከኣል መጠን ተገዲድካ እንተዘይኮይኑ እሞ ካልእ ኣማራፂታት ኩሉ ፀንቂካ ወዲካ እንተዘይኮይኑ
بذكاء المتن تناتكا بوليسي حمرت ناتو عندي كل جزء ناي عالم حق زخبرن مس كله حجرات ناي عالم عبيتنا الشنكا تخوابيرون تمحازيون كده برز العينة بوليسي تاعت تخطيلكا اتزبلت ايه قليل كاي كونن اوف كورس بفلايكا حجز ناتو زلنا كونتاتنا عالم كابتي أحداوي قطب زبالنا بنت أحداوي محدرة بأمريكا زور زور كوتينا حجي أبتي مالتي بولار سيستم إن أنا أتزلنا تيني بولار توديو بزحلف 3 عامات كله زرعنا وحلفنا درجة كلنا زنبرنا حجينا مالتي بولار إن متزلنا حدشتي حيلتات تشاينا روسيا أمريكا حبرة أوروبا من البات أمريكا قلل نحري الغرب ناتو روسو زخال حيل كوني غليو على لاتين أمريكا هون كم على البرازيل آسيا كم على إنديان كالوتن حيلتات ناخون موصلوا زي مالتي بولار ناخون موصلوا نتعلم ناتو زلنا حجي أبناء مالتي بولار عالم زي مالتي بولار سيستم كا تصبغنا كنردون كن مليون كن مزون ويكا كنردون كن كلا لأن من تاي تبلكمني مسحبات أبزلوا الجزء من البات نسخة مسحدة تسجع كان صارت حدا ناي مخان سحبتات كله خديو كابو خميجر كان نافيجيت تجبر كابو أبو خي أتاقى أبو كي تحلك كلها كميجر كان نافيجيت تجبر كلي نجر كخونا يكونن جن ذكاء المتن تيتجبروا بوليسيتات ناي international relations ويكا بحجراو الركباتك بذكاء المتن قلل تنيا ويكا نيوترال ويكا مس كله تحمى حزيقة ناي كله ربحتات أبسقات كي تخا نصاتهم كانت ربحتات أبسقات كي تو تنبرو له عالم نخبطر أقداسي سلز بزن سلست مريح مرهوتات نحركيدنا التي ندليو لو نتحجرنا مقابل عبي مسواتن بعبي واجن زمت لولاونت عقبنا تخبيرنا كنبر نخل مالتي إذا حج زلوا كونات نخومتها زعدة ما يكونن سلزة خلوت صنحوا بعد دكتور مانيل كالوتن أقداسيو لو تي أبيرترا أنا يبحكي أقداسيو هو على اللوك وحضر له زي بلويو كما إذا معاسن زي ناي حتى ناي جزين ناي عقم ناي كالن يخون جن كم متكل إذا زلوا كونات نلولاونت حجر زي حق زي يكونن أي مسلكم ويانا يسعر ولا إثيوبيا يسعر ولا من السودان يسعر ولا غيره لولا توحيسو مالت يكونن ناي لولا توحسا رقحتات إذا زبل كون سلسلة مقدتاتين بحلا يعني سلسلة لكم السماع كلي يعني لي أحب تنجزيها بزح كيسر كلن وديك كون تسمع قبر شكرا يعني لنا أستاذ عبد الرحمن درجة لك بهجي لأني بهجي يعذب زي بالليل عند ركب بي عمرو باي تلقوني وخوخو عيالي صحي حسا كون دبنا برهان كل حال بدت كزانا حشخ بالله ملع عودي صدرا خدتك حدا ما أدي باقي لي باقي يكون ريقلي حرايدو عالمي حرايدو هابني تعم كل عمد أغلبني أبرز اللزل زاليتين وان كدكسا وفي ريبتيك ملسا الرايدو على ما يبرني حرايه ماني مون تعري كمايه سوق عكوش لغي حوايه انا من برني حرايه هابني سلامي باقي حدنت يا حيري كمل كازامبري فتحو انتزاري تسلام تنفس رواق نستنفس حدنت يا واحد حنتيات الليتي هنقوز بلا عمري رهوا سلام بيتي
سلام كسلامي أهدي خدلتي أتاي وقي بهجيك زنت كمان بندني سماعي بايلا تخلف دعله وخدا جميل الدرو اسكذا بنا كبر سنايك خول طعمي معارك فسس تسمي بهجين عن لومي بهجيت قادة سلح شنكيزة تنفس سلح ربا ايا زلح فوق فرادي سماي ولا ليل علي تجاورك تحتاي سلام للي صدرك سلام كله وقلبي سناي من العالم لا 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 يا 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 ما كراي ودين وفتازرق بلا ولا يروح دوان حنت معلت الله حاضر بسماء حاضر بالدري تدعنا تري هبن فتاري فتلف حسكا قمت فقر ذري خاصني تتفاسقي كاتنعال يلتحي وتمنيت عينو خبيدو لعلاي بهجيك زنت كمان دبنبنني سماي لا تخلف دعوة لا دمير الدرا زبالي يسكك برو سناك غول دعمي معارك فسس تسمي بهجين عن لومي بهجيت قادة سلا شنكيزة تنفس سلا قربا ايا زلا عفاي فريبي سماي ولا غيب العلاي سلام باللي صدرك سلام خلو وقل سناي زلنا بعالم لا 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 لا